سبسکرائب کریں اسلم ساگر یوٹیوب چینل کو اور دبائیں بیل کا آئیکن تاکہ آپ کو روز کی ویڈیو وقت پر ملے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، تہاݙا اپݨا اسلم ساگر، تہاݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو میݙے اپݨے ناں دے اتے۔ دوستو، اڄ اساں ویندے پئے سے کتھاں؟ اڄ اساں ویندے پئے سے اتصالات دے دفتر تے ساݙا نیٹ بند تھی ڳئے، تے لہذا اساں ہݨ اݙاہیں تیاری کیتی ویندے سے۔ اڳلے ݙیہاڑے 800 کجھ روپے ہن، تساں ساݙی پچھلی ویڈیو تے ݙیکھ سڳدے وے، اساں بل بھرے سے، ولا وی انہیں ساݙا نیٹ بند کیتے، پتہ نہیں کیوں کیتے نے۔ اساں ہݨ ویندے پئے سے ݙیکھاں تے نیٹ ایہو کرݨ ویندے سے دفتر، تساں ساݙے نال نال رہسو۔ تے ساݙی گاݙی او کھڑی ہے، او اے وی۔ تے جیڑھے جیڑھے جوان میݙے نال ہن، تہاکوں انہیں دا تعارف ہی کرویسوں انشاءاللہ۔ انہیں نال تہاݙا حال شال ہی ونڈویسوں۔ تے ٻیلی کتھاں ویندے پئے؟ باقی ڈرائیونگ کریندا پیا ہݨ میں۔ دوستو، ساݙے نال ہے، ایں شخصیت کوں ڄاݨدے ہوسو، انعام اللہ خان۔ اے ساݙے کٹھے۔ کتھاں ویندا پئیں دا؟ ادا اتصالات دے دفتر ویندا پیا۔ دفتر ویندا پئیں؟ ہاں۔ خیر ہے؟ ادا وائی فائی ساݙی خراب تھی ڳئی، وہی نا من پتہ کرویندے ہیں، کمپلینٹ ݙیندے ہیں۔ اچھا۔ ہاں، او نا، او تساں ایہو کیتا ہووے تاں بل نہ بھریا ہووے ولا۔ اڳلے ݙیہاڑے تساں ساݙی ویڈیو ݙٹھی، اساں بل بھرݨ ڳئے کھڑے ہاسے۔ دوستو، ایہا ڳالھ میں تہاکوں پہلے وی کیتے، میں تہاݙے پچھوں پچھلی ویڈیو تساں ساݙی ݙیکھ سڳدے وے، اساں 800 کئی روپے دا نا، 800 کئی روپے دا اساں پچھوں بل بھر رہے سے، لہذا ولا وی ساݙا کنیکشن کٹ ڳیا ہے۔ تے اساں ہݨ اتصالات دے دفتر ویندے پئے سے، تے ساݙے نال انعام اللہ ہن، ٻیا بھائی جان ہن، خالد خان اوہی ہن دے، اوہی تہاکوں ݙکھلیندے سے، او ہے ٻیا ساݙے کٹھے ویندے دفتر، انہیں نال الویندے سے ساݙے کیوں کٹیا ڳیا ہے۔ لہذا اساں بل وی بھریندے کنے ہر تقریباً 4، 5 ݙینہہ کولوں، ایویں نا، 4، 5 ݙینہہ پہلے اساں بل بھر گھندے سے، 4، 5 ݙینہہ پہلے اساں بل بھر گھندے سے۔ لہذا گرمی ٻہوں ساری ہے۔ اے سی ساݙی گاݙی دا ماشاءاللہ چلدا پئے، ٹنا ٹن ہے۔ ایں گاݙی دا اے سی میکوں ٻہوں پیارا لڳدے۔ باقی گاݙی ہر دوست ٻہوں سارے ریکویسٹ کیتی بنانا، او تیری پراݨی گاݙی ہے، ایہ ہے۔ تے البتہ اے سی دا توں ݙسیسیں یار۔ اے سی ویری گڈ ہے۔ میکوں ایں گاݙی دا الحمدللہ میں مکینک آپ ہاں، میں ایں گاݙی دے اتے کتھاں کتھاں ودے رہ ڳئے وے؟ توں ݙس۔ جبل علی ڳئے ہیں، راس الخیمہ، بھائی جان، دوستو، اے تہاکوں بندہ شخص صحیح آہدا ٻیٹھے، کوڑ کائنی مریندا ٻیٹھا، رمضان شریف ہے۔ میں اتھوں جبل علی ڳیا، اے کݙاہیں راستے کھڑی ہے؟ اے راستے دوستو بالکل کائنی کھڑی۔ الحمدللہ، الحمدللہ، اے گاݙی بالکل ساکوں پرفیکٹ ہے، لہذا اساکوں اے گاݙی ٻہوں پیاری لڳدی ہے۔ اور انہاں اے سی ٹپ ٹاپ ہے۔ تے اے آ ڳئے ساݙے کٹھے ہݨ خالد حسین۔ بھائی جان، کتھاں ویندے پئے ہو اڄ؟ دوستاں کوں ݙسیسیں۔ یار، ساݙی وائی فائی بند تھی ڳئی ہے۔ ہاں۔ اساں اݙے ارادہ کیتی کھڑے اتصالات دفتر دو۔ اچھا۔ ݙیکھو، ساݙا یار کم نہیں تھیندا پیا۔ اچھا۔ چھوہر اڳے ایݙو اوݙو کم کریندے ہن، کوئی ٹیک شیک کریندے ہن، نویں نویں خبراں ݙیندے ہن۔ ہاں۔ ہݨ چھوہر تنگ تھئے پئے۔ آیا۔ اݙو رمضان شریف ہے۔ اے میکوں ہک ݙسو، بل نہ بھریا ہووے تاں؟ بل دا ای مسئلہ ہے، ہݨ پیسہ تاں کائنی۔ نہ، بل او تے انعام اللہ آکھی ٻیٹھے، او آہدے اساں بل 800 کئی روپے بھر رہے سے۔ ہاں۔ تے دوستاں کوں پچھلی ویڈیو وچ بل ہی ݙکھالے سے، اساں واقعی بھر رہے سے، اور مشین وی ݙکھالی سے جتھاں بھریندے پئے سے۔ اچھا۔ تے او آہدے ولا وی ساݙا کٹیا ڳیا ایہو اے نیٹ۔ تے ہݨ کتھاں ڄلدے پئے سے؟ سر، اتصالات دفتر۔ چلو ٹھیک ہے دوستو، ڈرائیونگ کریندا پیا میں، بیلٹ مریندے پئے سے۔ اتھاں بیلٹ دا چوکا مخالفہ ہے۔ 500 روپے ہے۔ 500 روپے دی پرچی نہ ہووے تاں۔ ہاں۔ تے ہݨ ہوسی تے ولا کرائے۔ ہاں۔ توں ڄاݨے ولا اپݨا لائسنس چا ونڄائے۔ اچھا، لائسنس چا گھناں۔ اچھا۔ اے دوستو، ایݙے مال بھائی۔ ہݨ اساں ویندے پئے سے دوستو، اتصالات دے دفتر۔ ٹھڈا پھوک آندا پئے کائنا؟ ٹھڈا پھوک آندا پئے۔ ہاں۔ یار، اے بݨدی پئی ہے۔ ہاں۔ اڄ کل حالات ٻہوں ڈاؤن ہن۔ آیا۔ کجھ جہاز بند ہے نا۔ ہاں۔ ٻاہر صرف تنگ تھئے پئے۔ آیا۔ انہیں دوستیں کوں ایہا آکھ، سارے دبئی دے دوست وی ہن، انہیں کوں آکھ اپݨی طبیعت دا خاص خیال کیتا کرو، ماسک وغیرہ پاتا کرو اور طبیعت دا خاص خیال رکھو۔ جہاز وغیرہ بند ہن تاں دوا کریندے کائنی پئے۔ اپݨا ماسک پا ٻے، مخالف ہے تاں۔ چوکھا مخالف ہے ایہا ماسک ایندا؟ 2000 روپے، زیادہ کائنی۔ 2000 روپے ایندا؟ دوستو، سݨدا پئے وے، 2000 روپے ہے۔ اے واقعی ڳالھ سچ ہے وے۔ زیادہ کائنی۔ ہاں۔ 2000 روپے۔ 2000 روپے دا مخالف ہے۔ تے دوستاں کوں ہݨ اڳوں دا ایہا انٹرویو ݙکھال، اساں ہݨ کتھاں ویندے پئے سے۔ ہݨ اے ݙیکھو بھائی جان، اساں ویندے پئے اتصالات دفتر۔ چاچا ٻڈھا ݙکھا کے ایف سی والا۔ اے دا چاچا ٻڈھا کھڑے کے ایف سی والا۔ اے ݙیکھو، اے اسلم صابر صاحب ہے، ڈرائیونگ کرے ٻیٹھے۔ اے سامݨے جیڑھا تہاکوں الٹینا نظردا پئے، اے سائیں اتصالات دا دفتر ہے۔ اچھا۔ ہاں۔ اتصالات دفتر کولوں پہنچ چکے ہیں اساں۔ ہاں۔ لہذا کیمرہ اتھاں الاؤڈ کائنی، اے ݙس دوستیں کوں۔ ہاں، اتھاں کیمرہ الاؤڈ کائنی، اتھاں پابندی ہے تاں نہ اے کریسو، ݙیسوں ٹھڈا تہاکوں۔ یار، تہاݙے بل تے کائنی، تہاݙے بل بھر رہے ہیں۔ بل دی ضرورت ہی نہیں ہے، ہر چیز دے وچ ہے نا۔ ہاں۔ ہاں، اے ݙکھا سامݨے والا سین ݙکھا، اے۔ اللہ دا بندہ، دبئی دے نظارے ݙکھا۔ اے گاݙی خرچ ماری کھڑی ہے، سجا، شارجہ۔ سجا شارجہ نا۔ چلو اے۔ بس۔ اے سئیں دا ٻیڑی والا رونا بورڈ ہے۔ سامݨے اتصالات دفتر۔ کشتی رونا بورڈ۔ جیکوں آہدن کشتی رونا بورڈ۔ اے سئیں انہاں دا سفارت خانہ ہے سئیں، اتھاں وݙے شیخ کٹھے تھیندن۔ ݙیہدے پئے۔ اے سئیں اتصالات دا ٹاور ہے بھرا۔ ݙیکھ سڳدے وے۔ ولے سائیڈ تے روڈ دا سپیڈ ہے۔ بھیا، گاڑی کدھر پارکنگ لاؤں؟ اڳوں کچے والا ہے۔ لے کے اتصالات ہے، نظارہ ݙکھالیں جوان کوں۔ بس پچھے ݙیکھاں۔ سارا بند کر کھڑے نے۔ تیݙے نت بند کیتی پرانا۔ چھوہرے نے ݙرایا ہوندا، چھوہرے نے اے ہوندا۔ ہاں۔ ہݨ انہاں اے کیتا ہے، او فوٹو۔ تیکوں پتہ ہے؟ تیکوں کڈھوا کن سی دا۔ اے سئیں دا اتصالات دا دفتر ہے، ݙیکھ اے جیڑھا وݙا ٹاور۔ اے ݙیہدے پئے۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟